السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. موضوع اليوم هو تصحيح امتحان الوطني الدورة الاستدراكية 2008 جزء الكيمياء الخاص بمسلك العلوم الفيزيائية خيار فرنسي. Donc l'exercice, l'étude du vinaigre commercial. Le vinaigre commercial est une solution aqueuse de l'acide éthanoïque CH3COOH. Il est caractérisé par un degré d'acidité qui représente la masse X en grammes d'acide éthanoïque contenu dans 100 grammes de vinaigre. Les données, toutes les mesures ont été réalisées à la température de 25 degrés. La masse volumique du vinaigre rho égale 1 g par millilitre. La masse molaire d'acide éthanoïque MCH3COOH égale 60 g par mol. La conductivité molaire ionique de H3O plus lambda H3O plus égale 3,49 10 à la puissance moins 2 Siemens mètre carré mol moins 1. La conductivité molaire ionique de CH3COO-, lambda CH3COO- égale 4,09 10 à la puissance moins 3 Siemens mètre carré mol moins 1. Un rappel, la conductivité sigma s'écrit en fonction des concentrations effectives des ions Xi en solution et des conductivités molaires ioniques lambda I de ces ions comme suit. Lambda égale la somme de lambda I fois la concentration de Xi. La partie 1, l'étude de la dissolution de l'acide éthanoïque dans l'eau. On dispose de deux solutions aqueuses S1 et S2 d'acide éthanoïque. La solution S1 de concentration molaire C1 égale 5 10 à la puissance moins 2 mol lettre moins 1 et de conductivité sigma 1 égale 3,5 10 à la puissance moins 2 Siemens mètre moins 1. La solution S2 de concentration molaire C2 égale 5 10 à la puissance moins 3 mol lettre moins 1 et de conductivité sigma 2 égale 1,1 10 à la puissance moins 2 Siemens mètre moins 1. On admet que la dissolution de l'acide éthanoïque dans l'eau est une réaction limitée. Écrire la première question 1.1, écrire l'équation de la réaction de dissolution de l'acide éthanoïque dans l'eau, trouver l'expression de la concentration molaire effective H3O plus addition oxonium à l'équilibre en fonction de sigma et lambda H3O plus et lambda CH3CO-. 1.3. Calculer la concentration H3O plus à l'équilibre dans chacune des deux solutions S1 et S2. 1.4. Déterminer la valeur des taux d'avancement final taux 1 et taux 2 de la réaction de l'acide éthanoïque avec l'eau dans chaque solution. Déterminer la constante d'équilibre de la réaction de l'acide éthanoïque avec l'eau pour S1 et S2. Coupe autant dilué. La partie 2. La vérification des degrés d'acidité du vinaigre commercial. On prend un volume V0 égale 1 ml d'un vinaigre commercial de degré d'acidité 7 degrés et de concentration molaire C0 et on lui ajoute de l'eau distillée pour préparer une solution aqueuse S de concentration molaire CS et de volume VS égale 100 ml. On dose un volume VA égale 20 ml de la solution S par une solution aqueuse SB d'hydroxyde de sodium, Na plus HO-. De concentration CB égale 1,5 10 à la puissance moins 2 mol litre moins 1. On obtient l'équivalence après avoir versé un volume VBE égale 15,7 ml de la solution SB. 2.1. Écrire l'équation de la réaction acido-basique. Calculer 2.2. Calculer CS. 2.3. Déterminer le degré d'acidité du vinaigre étudié. Ce résultat est en accord avec la valeur marquée sur le vinaigre commercial. Passons maintenant à la solution de cet exercice. Donc la première partie, c'est l'étude de la dissolution de l'acide éthanoïque dans l'eau. La première question, écrire l'équation de la réaction de dissolution de l'acide éthanoïque dans l'eau. Donc la première question, l'équation de dissolution de l'acide éthanoïque CH3 COOH, la réaction dans l'eau. Donc, CH3 COOH aqueux plus H2O liquide
ça va nous donner CH3 COO- plus H3O+. هذا سي ان اسيد دونك غادي يفقد لنا هاد اش، يفقد اش بلس غيتحول ل سي اش 3 سي او موان، وهذا اش دوزو سي اون باز هو اللي غيكابتي من هاد اش بلس باش غيعطيني اش 3 او بلس. دونك لا دوزيام كيسيون توجور دون لا بارتي 1. دونك هنا عندنا واحد واحد، وهنا عندنا واحد جوج. La deuxième question, c'est trouver l'expression de la concentration molaire effective de H3O+, des ions oxonium à l'équilibre en fonction de sigma, là, I, lambda H3O+, et lambda de CH3COO-. Donc, Brina, la concentration de H3O+. À l'équilibre, bien sûr. Donc, عندنا la concentration de H3O+, à l'équilibre. Donc, on va utiliser sigma. Donc, on a sigma, par définition, égale la somme de lambda I fois xi. Donc, on a sigma égale la somme de lambda I fois xi. نذكركم هنا على أنه سيجما لينيتي ديالها هي سيمنس متر موان زان. لامدا سي اون كونستانت لينيتي ديالها هي سيمنس متر كاري مول موان زان. دونك بالنسبة لا كونسونطراسيون بالمول بار متر كيب. ردوا البال ملي كتكون عندي لا كونديكتيفيتي لا كونسونطراسيون كيكون عندنا بالمول بار متر كيب. دونك شحال من ايون عندنا في لا سوليسيون؟ عندنا سي اش 3 سي او موان وعندنا اش 3 او بلس. دونك اش يمكن نكتب هاد ليكسبريسيون هذا ديال لا كونديكتيفيتي؟ سيغما تساوي لامدا دو سي اش 3 سي او موان فوا لا كونسونطراسيون دو سي اش 3 سي او moins à l'équilibre plus lambda de H3O plus fois la concentration de H3O plus حتى هو à l'équilibre. Or, إلا شفنا l'équation عندنا الكوفيسيون ستيكيوميتريك واحد وهنا الكوفيسيون ستيكيوميتريك واحد، يعني لا كونتيتي دو ماتيغ ديال سي اش 3 سي او موان ايكال لا كونتيتي دو ماتيغ ديال اش 3 او بلس، يعني لا كونسونطراسيون ديال سي اش 3 سي او موان كيساوي لا كونسونطراسيون ديال اش 3 او بلس. الا بسرعه درت واحد الجدول الوصفي عندي في البرويون ديالي اش غادي يكون عندي؟ غيكون عندي دونك سي اش 3 سي او اش هكا بلس H2O liquide. اشنو غيعطيني؟ قلنا غيعطينا CH3 COO moins plus H3O plus. إلا درت الطابلو دافونسمون ديال هاد لا رياكسيون هذا في ليطا انيسيال هنا عندي سي فوا في لو اون اكسي موجود بوفره لانه هو لو سولفون في هذه الحاله. دونك هنا ليطا انيسيال عندي هنا زيرو وهنا عندي زيرو. في ليطا انترميديير عندي سي في موان اكس توجور لو اون اكسي، عندي هنا اكس وهنا عندي اكس. في ليطا ديكيليبر سي فوا في موان اكس ايكيليبر لو توجور اون اكسي، هنا عندي اكس ايكيليبر وهنا عندي اكس ايكيليبر. دونك à l'équilibre, la quantité de matière de CH3CO au moins il y a X équilibre. La même chose pour la quantité de matière de H3O plus à l'équilibre. Donc, ملي كنبغي la concentration, ملي تنبغي التركيز هنا تنقسم على لو فوليوم. إلا قسمت هنا على لو فوليوم غتعطيني X équilibre على V، وإلا قسمت على لو فوليوم غتعطيني X équilibre على V. Or, la concentration ديال CH3 COO moins
à l'équilibre égale شنو la concentration ديال H3O plus à l'équilibre غتعطينا شنو X équilibre على V صافي. دونك مادام هاد لي دو كونسونطراسيون سون ايغو غنعوض هاد CH3CO- باش غنعوضها ب H3O+. شنو غيولي عندي داك ليكسبرسيون ديال سيغما. دونك سيغما ايغال lambda de CH3COO- fois la concentration ديال H3O+, plus lambda ديال H3O+, fois la concentration ديال H3O+, toujours à l'équilibre. Donc كيمكن لي نعمل بلا concentration ديال H3O+. Donc هذا غيعطيني على ان سيغما la conductivité égale la concentration ديال H3O+ à l'équilibre facteur de lambda ديال H3O+ plus lambda ديال CH3COO-. حنا علاش كنقلبوا على لا كونسونطراسيون ديال H3O+. دونك هاد لا كونسونطراسيون هذا كيساوي دونك H3O+ اللي كنقلبوا عليه à l'équilibre égal. لاحظوا هنا عندي H3O+ غيبقى في بلاصتو، هاد سيغما غتبقى في بلاصتها، هنا عندي فوا الجداء ديال هادشي كامل، ملي غادير الطرف الاخر غيولي خاصني نقسم عليه. دونك مقسوم على لامدا ديال H3O+ plus lambda ديال CH3COO-. دونك هذا شكون؟ هذا هو l'expression de la concentration ديال H3O+ en fonction du sigma lambda H3O+ et lambda de CH3COO-. La question suivante, 1.3. Calculer H3O+ à l'équilibre dans chacune des deux solutions S1 et S2. غادي نحسبوا هاد H3O+ في les deux solutions. Donc واخا donc la question 1.3 la valeur de H3O+ à l'équilibre pour chaque solution. Là, dans chaque solution. Donc, باش نحسبوها نحسبوهم en même temps. Donc عندي هنا يمكن نقسمها على جوج. D'accord? هنا غادي ندير pour la solution S1 ou pour هنا pour la solution S2. Donc pour la solution S1 وهنا pour la solution S2. شنو عندي؟ عندي H3O+ à l'équilibre dans la solution 1 égale غتعطيني سيغما واحد على لي لامدا ديال H3O+ plus lambda ديال CH3COO-. La même chose pour la solution S2. Donc عندي la concentration ديال H3O+ à l'équilibre dans la solution 2 égale sigma 2 على lambda ديال H3O+ plus lambda de CH3COO-. Il y a l'application numérique. Pour les deux solutions, عندي هنا H3O+ à l'équilibre pour la solution 1 égale. Donc d'après les données, sigma 1 égale 3.15 أس ناقص جوج 3.15 أس ناقص جوج. بالنسبة للامدا ديال H3O+ توجور على حساب لي دوني هي 3.49 10 أس ناقص جوج بلس
لامدا ديال سي اش 3 سي او موان هي 4.09 10 أس ناقص 3. 4.09 fois 10 à la puissance moins 3. Donc, tu calcules fait, غنلقاو على ان la concentration ديال H3 plus égale 0.89 H. اش قلنا؟ la concentration شنو هي l'unité ديالو في هذه الحاله؟ هي المول بار متر كيوب. Donc l'unité هي المول بار mètre cube. Donc, idem pour la deuxième solution. Donc, on a l'application numérique. Donc, la concentration égale. Donc, un type H3O plus dans la solution 2 à l'équilibre égale. سيغما 2 على حساب لي دوني هي 1.1 10 أس ناقص 2. 1.1 10 أس ناقص 2. وطبعا لي لامدا راه هما نفسهم. دونك عندي 3.49 10 أس ناقص 2 زائد 4.09 10 à la puissance moins 3. Donc, tout calcul fait, غنلقاو على أن la concentration ديال H3O plus dans la solution numéro 2 égale 0,28. La même chose, l'unité هي المول par litre. Donc, هنا مول par mètre cube, pardon. المول على المتر كيب. Donc, l'unité هي المول على المتر كيب. دونك غادي نحولوا هاد لا فالور هادي للمول باغ لتر. باش نحولوها للمول باغ لتر كيكفي اننا نضربوها في 10 أس ناقص 3. علاش؟ لان عندي 1 مول باغ متر كيب ايغال شنو؟ 10 à la puissance moins 3 مول باغ لتر. يعني هنا عندي بالمول باغ متر كيب خصني نحولها للمول باغ لتر. دونك نكملوا لا ميم شوز بنفس الطريقه. عندي لا كونسونطراسيون ديال H3O plus à l'équilibre dans la solution S1 ايغال الى ضربت هذه ب 10 أس ناقص 3 غتعطيني 8.9 10 أس ناقص 4 مول باغ لتر. والثانيه H3O plus dans la solution 2 égale حتى هي اللي ضربتها هنا ب 10 أس ناقص 3 غتعطيني 2 تقريبا فاصلة 8 10 أس ناقص 4 مول باغ لتر. هادو هما لي دو كونسونطراسيون ديال H3O plus في chaque solution. متفقين؟ هادو هما لا فالور ديال لا كونسونطراسيون ديال H3O plus dans chaque solution. Donc la question 1.4, le taux d'avancement on va calculer le taux dans chaque solution. قبل ما نحسبها الطو نلقى ليكسبرسيون ديالها. دونك طو باغ ديفينيسيون دونك اون سي كو دونك باغ ديفينيسيون طو ايغال اكس ايكيليبر على اكس ماكس. غنقلب على اكس ايكيليبر ونقلب على اكس ماكس. دونك من داك الطابلو دافونسمون اللي كنت درت ديجا غيبقى عندي. دونك بالنسبه لاكس ايكيليبر عندنا الا شفتو في ليطا فينال عندنا لا كونسونطراسيون ديال H3O plus à l'équilibre ايغال اكس ايكيليبر على في. دونك اكس ايكيليبر اللي كنقلب عليها هي لا كونسونطراسيون ديال H3O plus à l'équilibre fois لو فوليوم. اشنو درت دابا؟ لقيت لا فالور ديال
ديال اكس ايكيليبر. شنو خاصني نلقى من بعد؟ خاصني نلقى لا فالور ديال اكس ماكس، خاصني نلقى لا فالور ديال اكس ماكس. دونك ملي حددنا اكس ايكيليبر غنقلبوا على لا فالور ديال اكس ولا ليكسبريسيون ديال اكس ماكس. اكس ماكس كنمشيو لي رياكتيف، ولا رياكتيف اللي عندنا شكون؟ ها انتم تذكروا معايا، عندي سي اش 3 سي او اش زائد اش دوزو. دونك لي برودوي ما كيهمونيش دابا ديجا درناهم. دونك هنا عندي سي فوا في، هذا اون اكسي صافي. دونك هنا سي فوا في موان اكس، هذا اون اكسي، سي فوا في موان اكس ايكيليبر لو اون اكسي. دونك هاد الطابلو دافونسمون راه ديجا درتو، يعني ديجا غيبقى عندي في البرويون ديالي. ملي كنبغي نتكلم على اكس ماكس كنمشي لي رياكتيف، وفاش كنقول كلمه لو مو اكس ماكس لافونسمون ماكسيمال اكس ماكس، دونك اون سيبوز كو لا رياكسيون اي توتال، حيت فاش كنهضر على اكس ماكس يعني لا رياكسيون اي توتال. دونك اون سيبوز ولا اون سيبوزون que la réaction est totale. وإذا كان la réaction totale, donc en supposant que la réaction est totale. Donc شنو عندي هنا؟ عندي l'eau en excès. Et puisque l'eau est en excès, إذا كان l'eau en excès, donc شكون هو الرياكتيف ليميتون؟ donc CH3, COOH et le réactif limitant. وشنو معنى ان CH3 COOH هو لو رياكتيف ليميتون؟ يعني لا كونتيتي دو ماتيغ ديالو في ليطا فينال كتساوي زيرو. هذا معناه ان سي فوا في موان اكس ماكس ايكال زيرو. غيقول تقول لي وهنا في الطابلو دافونسمون عندك اكس ايكيليبر وانت هنا كتبتي اكس ماكس. لا، راه فاش كنبغيو نحسبوا اكس ماكس راه اون سيبوز كو لا رياكسيون اي توتال. ملي كنسيبوزي على ان لا رياكسيون اي توتال ما كتبقاش اكس ايكيليبر، ديك الساعات كتولي اكس ماكس. دونك من هنا غنستنتج على ان اكس ماكس ايكال سي فوا في. هاني لقيت ليكسبرسيون ديال اكس ماكس. دونك عندي اكس ماكس وعندي اكس ايكيليبر، كيمكن لي نلقى اش ليكسبرسيون ديال تو. دونك تو ايكال اكس ايكيليبر هي لا كونسونطراسيون ديال H3O بلس à l'équilibre fois V fois le volume divisé par 6 fois V. اش كتلاحظوا عندنا هنا في وعندنا هنا في كيمكن لي نختزل بهم. دونك شنو غيبقى ليا في النتيجه النهائيه؟ يعني ليكسبرسيون فينال ديال تو ايكال H3O plus la concentration ديال H3O plus à l'équilibre sur la concentration C. شكون هذا؟ هذا هو ليكسبرسيون ديال تو. دونك انا شنو باغي نحسب هاد لا فالور هادي دون شاك سوليسيون. دونك باش نحسبها بور شاك سوليسيون خصني نعوض، ندير لابليكاسيون نيميريك وغندير بلا ميم فاسون اللي درت قبيله بالنسبه ل H3O plus. دونك بور S1 وهنا غنديرو بور S2. لاحظوا معايا. Donc pour S1 عندنا taux 1 égale la concentration H3O plus à l'équilibre dans la solution 1 divisé par la concentration C1. La même chose هنا عندي taux 2 égale la concentration dans la solution S2 à l'équilibre bien sûr divisé par la concentration de la solution هو C2. يعني هنا إذا درت لابليكاسيون نيميريك غنلقى على أن لا كونسونطراسيون بور لا سوليسيون اس ان حنا حسبناه 8.9 في 10 أس ناقص 4 ديفيزي باغ لا كونسونطراسيون دون لا سوليسيون اس ان هو 15 أس ناقص 2. هنا عندنا طو 2 إيكال لا كونسونطراسيون دون لا سوليسيون اس 2 هو
2,8 fois 10 à la puissance toujours moins 4. La concentration est 5, 10 à la puissance moins 3. Donc tout cas qu'il fait, غنلقاو على أن طو واحد تساوي 0.0178 تقريبا 0.02. وهنا غنلقاو على أن طو 2 كتساوي 0.056. إلا حولتها النسبة المئوية خليها هكا ولا نحولها النسبة المئوية أنا اللي بغيت. دونك طو 2 إيكال 5,6%. وهنا إيكال دونك طو 1 إيكال 1,78%. D'accord. Donc بقى ليا la dernière question في هاد la partie هادي اللي هو la valeur ديال la constante d'équilibre dans chaque solution. Donc 1,5 la constante d'équilibre K de la réaction pour les deux solutions, pour S1 et S2. Donc أول حاجة غادي ندير هي نقلب على l'expression ديال la constante d'équilibre قبل ما ندير l'application numérique. Donc par définition عقلوا معايا على l'équation ها هي CH3COOH plus H2O اللي هو ليكيد غيعطيني علاه CH3CO- plus H3O+. هذا أكو وحتى هذا أكو. إلا درنا طابلو دافونسمون دونك هنا عندي سي فوا في هنا اون اكسي هنا عندي 0 في ليطا انترميديير سي فوا في موان اكس هنا هذا اون اكسي هنا اكس هنا اكس. وفي ليطا ديكيليبر غتكون هنا اكس ايكيليبر هنا اكس ايكيليبر وهنا اكس ايكيليبر. رجعوا ليكسبرسيون ديال لا كونستانت كا. La constante K de l'équilibre, on va dire la concentration de CH3CO- pour la concentration de H3O+. CH3CO- à l'équilibre fois H3O+ à l'équilibre et divisé par la concentration de l'acide éthanoïque qui est CH3COOH à l'équilibre. L'eau c'est le solvant, on va la concentration de l'eau واحد normalement غادي يجي نكتبو صافي. avec شنو عندي هنا لا كونسونطراسيون ديال هذا كيساوي لا كونسونطراسيون ديال هذا. حنا ديجا شفناها اللي هو شحال اللي هو اكس ايكيليبر على في. دونك غادي نديرو avec la concentration ديال CH3CO- à l'équilibre égale la concentration ديال H3O+ à l'équilibre égale X équilibre على V. ومن بعد غنلقى la concentration ديال l'acide et la concentration de l'acide CH3COOH هنا بالدوبال à l'équilibre égale دائما ملي كنبغي لا كونسونطراسيون ديال اي اسبيس كنمشي للطابلو دافونسمون داكشي اللي مكتوب تحت منه تنقسمو على لو فوليوم. دونك هو سي فوا في موان اكس ايكيليبر ديفيزي بار لو فوليوم. سي فوا في موان اكس ايكيليبر ديفيزي بار لو فوليوم. اش غادي ندير من بعد؟ لاحظوا هنا سي فوا في ديفيزي بار في موان اكس ايكيليبر على في. الا لاحظتوا هنا لو فوليوم غيمشي ليا مع لو فوليوم شنو غادي يبقى ليا؟ غيبقى ليا هنا سي موان اكس ايكيليبر على في. اكس ايكيليبر على في هو لا كونسونطراسيون ديال H3O+. دونك هنا غنكتب H3O+ ا ليكيليبر. دونك شكون هذا؟ هذا هو لا كونسونطراسيون ديال لاسيد ايثانويك ا ليطا ديكيليبر. دونك لقيت ليكسبرسيون ديال لا كونسونطراسيون ديال لاسيد وعندي هادو متساويين. دونك غنعوض في ليكسبرسيون ديال كا. دونك غنلقى كا ايكال الفوق عندي هنا هاد H3CO- غنعوضها ب H3O+. علاش غنعوضها ب H3O+؟ لأنهم متساويين.
دونك هنا غادي نكتب H3 O plus à l'équilibre fois H3 O plus، يعني غتعطيني H3 O plus au carré. وتحت شنو عندي؟ عندي C moins la concentration ديال H3O plus à l'équilibre. D'accord? هذا هو l'expression ديال la constante d'équilibre K pour la réaction de l'acide éthanolique avec l'eau. D'abord, on va pour la solution S1 ou pour la solution S2. باش نحسبها pour la solution S1 غنسميها مثلا K1 égale la concentration ديال H3O plus 1. يعني dans la solution S1 toujours au carré على C1 moins H3O plus à l'équilibre في la solution 1. La même chose هنا غنسميها K2 égale la concentration ديال H3O plus à l'équilibre dans la solution 2 طبعا au carré على C2 moins H3O plus à l'équilibre pour la solution 2. Il y a l'application numérique pour les deux solutions. اش غادي نلقاو على ان K1 ايكال H3O plus 1 هي 8.9 10 أس ناقص 4 au carré. La concentration C1 هو 5 10 أس ناقص 2 ناقص H3O plus هو 4.9 8 عفوا فاصلة 9 في 10 أس ناقص 4. هنا K2 إيكال لا ميم شوز هنا 2.8 في 10 أس ناقص 4 au carré. La concentration C1 هو 5 في 10 أس ناقص 3 ناقص H3O plus اللي هو 2.8 10 أس ناقص 3 بعد 10 أس ناقص 4 عفوا. دونك تو كالكيل في غنلقاو على ان K1 à peu près هي 1.6 10 à la puissance moins 5. D'accord? وهنا لا ميم شوز غنلقاو على ان K2 حتى هي تقريبا 1.6 toujours 10 à la puissance moins 5. دونك تقدروا تلقاو هنا المهم 61 هنا تقدروا تلقاو 66. المهم بجميع الحالات هو 1.6 10 à la puissance moins 6. كو بوطون ديدوير اش كيمكن لي نستنتج؟ كنستنتج على ان K1 كتساوي K2 رغم ان لي كونسونطراسيون هذا ولا كونسونطراسيون C2 مختلفين. دونك K il est indépendante de la concentration initiale de la solution. Conclusion. Donc conclusion K1 égale K2. Donc la constante d'équilibre مالها؟ لاحظوا الكونسنتراسيون سي واحد و سي جوج مختلفين ولكن كا واحد و كا جوج لقيناها نفس القيمه، يعني ان كا ما عندهاش علاقه بلا كونسنتراسيون انيسيال ديال لو سيستيم، بمعنى ان لا كونستانت ديكيليبر نو ديبون لا تتعلق نو ديبون با دو ليتا initial du système. Deuxième partie. Donc la vérification du degré d'acidité du vinaigre commercial. شنو درنا؟ كان عندي واحد لا سوليسيون كوميرسيال اللي الفوليوم ديالو V0 égale 1 millilitre, la concentration ديالو inconnue. On a dilué cette solution pour obtenir une solution aqueuse de volume Vs égale 100 ml et de concentration Cs inconnue. Donc pour déterminer la concentration Cs inconnue, on a titré un volume Va de la solution S. Donc on a pris le volume qui est 20 ml de la solution. Donc le volume est 20 ml et la concentration de CS inconnue. Je nous donne la solution. On a dosé la solution par une solution
à cause d'hydroxyde de sodium. Les concentrations ديالو هو 1,5 10 à la puissance moins 2 mol par litre. Ou le volume versé à l'équivalence هو 15,7 millilitres. Donc on a obtenu l'équivalence après l'ajout d'un volume VBE égale 15,7 millilitres. Donc la première question, c'est l'équation de la réaction. Donc 2, 1, l'équation de la réaction. Donc ردوا البال هنا عندي la réaction ديال الدوزاج. Donc c'est une réaction اللي هو total. Donc عندي l'acide éthanoïque CH3COOH va réagir avec OH- ou la HO-, va réagir avec HO-. فليش واحد علاش لا رياكسيون دي دوزاج توجور تيكون رياكسيون اللي هو توتال غيعطيني CH3COO- بلس H2O ليكيد. دونك هذا لاسيد فقد H بلس، هذا اكتسب H بلس باش يعطيني H2O، وهذا ملي فقد H بلس يعطيني CH3COO-. دونك 2 بغينا la concentration et calculer CS. Calculons CS. Donc pour calculer CS, on utilise la relation de l'équivalence. Donc à l'équivalence, on a versé le volume VBE égale 15,7 ml et la concentration CB égale 1,5 10 à la puissance moins 2 mol litre moins 1. Donc on a le volume VA égale 20 ml. Donc CS égale 0. Donc à l'équivalence, d'après la relation d'équivalence, je vais jouer la relation de l'équivalence. On a VA fois CS, VA fois CS, ou là, la concentration. Donc CS fois VA كتساوي CB fois VBE. Là, on cherche à calculer la valeur de CS. Donc CS égale CB fois VBE divisé par le volume VA. On dirait application numérique. Donc CS égale CB 1,5 10 à la puissance moins 2 fois le volume les voies 15,7 10 à la puissance moins 3 10 à la puissance moins 3. Alors le volume VA les voies 20 millilitres, donc 20 fois 10 à la puissance moins 3. Donc tout calcul fait, la valeur c'est 1,17 fois 10 à la puissance moins 2 mol par litre. La dernière question, 2-3, déterminer le degré d'acidité du vinaigre étudié. Donc, 2-3, le degré d'acidité du vinaigre étudié. D'accord? Donc, vous voyez le degré d'acidité. Je connais le degré d'acidité. Le degré d'acidité, X degré, شنو كنقصدو بها؟ راه المقصود بها هو خصنا نكالكيلي X اللي هي لا ماس ديال لاسيد éthanoïque contenu الموجودة dans 100 grammes du vinaigre. اش كنقول
ملي كيقول لي في هذه الحاله الدوغري د لاسيديتي راه عطاوني لا ديفينيسيون ديالها. دونك il s'agit de calculer x اللي هي لا ماس ديال لاسيد ايثانويك الموجوده فين في 100 غرام ديال هذاك لا سوليسيون كوميرسيال اللي هو لو فينيغر. صافي دونك شنو خصني ندير دابا؟ انا خاصني نكالكولي لا ماس ديال لاسيد ايثانويك الموجوده في لا سوليسيون كوميرسيال. اش من سوليسيون؟ خاصني 100 غرام من لا سوليسيون كوميرسيال. صافي دونك خاصني نخلي هذه هنايا باش نعرف شنو كندير. هنا ها هو الامور كنتمنى تكون واضحه. دونك باش نكالكولي هذيك لو دوغري داسيديتي، اول حاجه خاصني نفكر فيها هي انني راه خاصني نقلب على 100 غرام ديال لو فينيغر كوميرسيال. باش نقلب على 100 غرام ديال لو فينيغر commercial, خاصني calculer la concentration C0. Donc pour calculer la concentration C0, donc on va appliquer la relation de la dilution. Donc أول حاجة خاصني ندير شنو؟ calculer C0 pour que je puisse calculer شنو la masse dans 100 grammes ديال le vinaigre. Donc l'étape الأولى calculons C0. Donc on a dilué la solution commerciale, on a dilué la solution commerciale. Donc d'après la relation de dilution, تخفيف. شنو عندي CS fois VS égale C0 fois V0. Donc حنا نقلبوا على C0. Donc C0 égale CS fois VS divisé par V0. Application numérique. Donc C0 égale CS هي اللي لقينا لا فالور ديالها هي 1.17 10 أس ناقص جوج fois le volume VS qui est 100 fois 10 à la puissance moins 3 divisé par H. Le volume V0 qui est 1 millilitre 1 fois 10 à la puissance moins 3 غتمشي 10 à la puissance moins 3 مع 10 à la puissance moins 3 غتبقى لي 100 غتمشي مع 10 à la puissance moins 2. Donc tout calcul fait غنلقى على ان C0 égale 1,17 mol par litre. Donc maintenant l'étape الثانيه هي نكالكولي هاد لا ماس. Donc calculons la masse X ديال من اللي هي لا ماس ديال لاسيد. Calculons X il y a la masse de l'acide éthanoïque. Donc la masse X de l'acide éthanoïque CH3COOH contenu dans 100 grammes du vinaigre. واخ très bien. دونك هادي ما بقى عندي فين ندير بها دابا نمسحها باش نلقى ليسباس. يلا شنو غادي ندير دابا؟ حنا عندنا لا كونسونطراسيون عندنا لو فوليم. دونك كنعرفوا على ان لا كونتيتي د ماتيير هي ان كتساوي C0 fois V fois le volume égale la masse sur la masse molaire. طبعا هنا كنهضر على لاسيد ايثانويك. دونك لا ماس مولير هي لا ماس اللي كنقلب عليها هي اكس CH3COOH على لا ماس مولير ديال CH3COOH. اش غنخرج من هاد النتيجه؟ غنخرج هاد لا ماس كتساوي ام ديال CH3COOH ايكال
C0 fois V fois M. فاش غادي نبغي دابا ندير لابليكاسيون نيميريك، عندي C0 عندي لا فالور ديالها، لا ماس مولير عندي لا فالور ديالها، ولكن لو فوليوم راه ما عنديش لا فالور ديالو. غتقول لي راه عندك في 0 ولا 100 مليلتر ولا 20 مليلتر. لا، اسمع، دابا حنا تنقلبوا على لا ماس ديال لاسيد ايثانويك. فين كاينه؟ اللي كاينه في 100 غرام ديال لو فينيغر، يعني اللي كاينه في 100 غرام ديال لا سوليسيون كوميرسيال. هاد سي زيرو راه حنا دابا حسبناها، سي زيرو راه حسبناها ولات هي 1.17 باردون مول باغ لتر، ما بقاتش انكوني. دونك انا خاصني نحسب لا ماس اللي كاينه ديال لاسيد ايثانويك فين، ماشي في هاد لو فوليوم هذا، لا، الموجوده في 100 غرام من هاد لا سوليسيون. دونك شنو خاصني نقلب دابا؟ خاصني نقلب على هاد لو فوليوم هذا. دونك ليطاب الثالثه خاصني نقلب على لو فوليوم، كالكيلون لو فوليوم V du vinaigre qui correspond à 100 grammes. طبعا 100 غرام ديال الفينيغر صافي. دونك راه عطاوني هما في لي دوني، عطاوني لا ماس فوليميك. دونك la masse volumique égale la masse sur le volume. Donc le volume égale la masse sur la masse molaire. Donc l'application numérique, حنا بغينا الفوليوم ديال من ديال qui correspond à 100 غرام. دونك لا ماس عندنا في هذه الحاله باردون هي 100 غرام. انا نكتب هنا تجاوزا، نكتب لينيتي. علاش نكتب لينيتي؟ لان عندي رو هي 1 غرام فار سنتيمتر كيب. دونك لتحت عندي رو هي 1 غرام بار سنتيمتر كيب. اش غيوقع؟ الغرام غتمشي مع الغرام، غتبقى ليا السنتيمتر كيب هي اللي غتطلع الفوق، غيعطيني لو فوليوم في هذه الحاله هو لو فوليوم هو 100 سنتيمتر كيب. وكنعرفوا حنا على ان 1 سنتيمتر كيب هو 1 مليلتر. دونك غادي نمسح هاد لا بارتي هادي باش نكمل. دونك هادي 100 سنتيمتر كيب. دونك هذاك لو فوليوم اللي كنقلبوا عليه هو 100 مليلتر، وغادي نعوضو هنا. دونك le ce qui donne que la masse اللي كنقلبوا عليها ديال CH3 COOH كتساوي C0 1.17 10 à la puissance، ما كايناش 10 à la puissance، هي 1.17 fois le volume هو 100 fois 10 à la puissance moins 3. La masse molaire ديال l'acide éthanoïque على حساب لي دوني، la masse molaire هي 60. دونك الناتج كالكيل في غنلقاو على ان لا ماس ديال لاسيد ايثانويك CH3COOH هي شحال؟ غادا تمشي لنا هنا هاد الزيرو مع 100 هي 10 أس 3 مع 10 أس غتمشي، غتبقى لنا 6 في 1.17. 6 في 1.17 هي 7.02 غرام. دونك le degré d'acidité est presque 7 degrés. صافي ولا 7.002. نعاود هنا ردوا البال الله يرحم الوالدين. علاش كنقلبوا؟ شنو لوجيكتيف ديال السؤال؟
لوبجيكتيف ديال السؤال هو نحسبوا لو دوغري داسيديتي. شنو هي الدوغري داسيديتي؟ هي لا ماس ديال لاسيد ايثانويك الموجوده فين؟ في 100 غرام ديال لا سوليسيون كوميرسيال. يعني خاصني نقلب عندي هاد لا سوليسيون كوميرسيال ديال هذاك لو فينيغ ديال هذاك الخل، خاصني نشوف شحال لا ماس ديال لاسيد ايثانويك اللي كاينه في 100 غرام من هاد لا سوليسيون. دونك خاصني نقلب على لو فوليوم ديال اللي كيوافق 100 غرام من هاد لا سوليسيون. دونك اش درت انا باش بديت؟ دونك قلنا كالكيلون لا كونسونطراسيون سي زيرو. باش غنحسب لا كونسونطراسيون سي زيرو، لا كونسونطراسيون سي زيرو غنحسبهم انطلاقا من لا غولاسيون ديال لا ديليسيون. لقينا هاد لا فالور هادي هي 1.17. باش نكالكولي لا ماس هي لا كونسونطراسيون فوا لو فوليوم فوا لا ماس مولير. هاد لو فوليوم اش من فوليوم؟ راه لو فوليوم اللي كيوافق 100 غرام ديال لو فينيغر. Le volume du vinaigre qui correspond à 100 grammes de هذا الفينيغر. عطاوني لا ماس لا ماس فوليميك باردون، هي لا ماس على لو فوليوم. دونك اون تروفي كو لو فوليوم هو 100 سنتيمتر كيب، يعني هو 100 مليلتر. دونك غندير لابليكاسيون نيميريك غنلقى على ان لا ماس ديال لاسيد ايثانويك اللي كاينه في 100 غرام ديال لو فينيغر هي 7.02 غرام. دونك لو دوغري داسيديتي هي 7 دوغري ديال الدرجات.